ڪمال هي نه سانسين ميري زندگي ميري محبت ڀي ميري پر هر چيز ڪو مڪمل ڪرني ڪي ليي ضرورت تيري. فتح باغ جي پياري پڏن کان فقير گل شير علي ملاح دودو بهراڻي ستار بهراڻي هنن دوستن جي چونڊ آهي. تمام پيارو هي غزل. بهارون رنگ لاهينديون هوائون گيت ڳائينديون پرين باغن جي ڀاڪر ۾ جوانيون مسڪرائينديون. بهارون رنگ لاهينديون، هوائون گيت ڳائينديون، پرين باغن جي ڀاڪر ۾ جوانيون مسڪرائينديون، اهڙي محبوب موسم ۾ اڱڻيندين الائي نه. ڪليون نکري ڪنديون کيچل، وليون وکري ڪنديون کيچل، پکي پوپٽ ۽ پٽ نچندا دليون اجري ڪنديون کيچل. سٺي ساوڪ ۾ سڀ سهڻيون پڙا گج پاڻ پائينديون، اهڙي محبوب موسم ۾ اڱڻيندين الائي نه. خماريل لاڙ جي خوشبوء وڏا وڻ ۽ ٻنيون ٻارا، گلابن جي جشن وانگي چمي ٿيندا سڀئي چارا. سحر جي ساز کي سمجهي اکيون سيجون سجائينديون، اهڙي محبوب موسم ۾ اڱڻ ايندين الائي نه. هوائون هو جمالو ٿي اچي ڪا راڳڻي چونديون، ڳهر مان ڳوٺ ڳائيندا پڇائي پوپريون پونديون. اوڳائي جي هنج ۾ هر پل دليون هلچل مچائينديون، اهڙي محبوب موسم ۾ اڱڻ ايندين الائي نه. جهوڪ شريف کان شمن علي جسڪاڻي، فراز علي جسڪاڻي هنن دوستن لکيو آ. بهارن سان ناتا ڇني مون ڇڏيا سڀ نظارن سان ناتا ڇني مون ڇڏيا سڀ. سکائون ته پوريون ڪڏهن نه ٿي سگهيون مزارن سان ناتا ڇني مون ڇڏيا سڀ. سهارا به سهارن به مون کي ڪيو بي سهارو سهارن سان ناتا به ڇني مون ڇڏيا سڀ. ٻڏي ٻيڙي من جي ڪناري جي ڀر ۾ ڪنارن سان ناتا ڇني مون ڇڏيا سڀ. آ سڄڻن به مون سان ڪئي بي وفائي ته يارن سان به ناتا ڇني مون ڇڏيا سڀ. نيو جمالي کان خاطر جمالي، وقار برفت، عثمان جمالي، اصغر جمالي ۽ مدن ڪمار هنن دوستن جي چونڊ آ. اچن ٿا اکين ۾ اوهان جا افسانا، ميارون ته ٿينديون حقيقت ۾ جانا. سفر ۾ سپيرين ڇڏي ويا اڌورا، وڪوڙي ويا آهن اهي سور سمورا. پوء به هئاسين اوهان جا ديوانا، ميارون ته ٿينديون حقيقت ۾ جانا، ميارون ته ٿينديون حقيقت ۾ جانا. شهر ترائي کان ذوالفقار نوحاڻي ادا توهان جي وڏي وڏي مهرباني. فتح باغ کان شهباز ملاح راڻو ٺاڪر ادا مهرباني ڪري هي شاعري شامل ڪندا جي ادا بلڪل ٿي وئي صبح به تنهنجا شام به تنهنجا اسان ته سهڻا غلام تنهنجا ڪڏهن ڪڏهن يادگيري ڪرين تون اهي به ٿورا تمام تنهنجا وڏي مهرباني ادا توهان جي. اڇا جيڪي به دوست شامل ٿيڻ چاهين ٿا اسان جي پروگرام ۾ ته اهو ريڊيو نيٽ ورڪ حيدرآباد اسان جو فيس بڪ پيج آهي سرچ ڪري اتي اسان کي ميسيج ڪري سگهن ٿا ان فيس بڪ پيج ۾ اسان جو واٽس ايپ نمبر توهان کي ملي ويندو يا R J Wazir Ali Facebook I D تي اسان سان ڪانٽيڪٽ ڪري سگهن ٿا يا اسان جو يوٽيوب چينل آهي آر جي وزير علي ان تي به اسان سان رابطو ڪري سگهن ٿا. هڪ ٻيو ميسيج اسان وٽ پهتو آهي جهوڪ شريف کان شاهد علي جسڪاڻي، فوجي وحيد علي جسڪاڻي انهن دوستن اسان ڏي شاعري موڪلي آهي لکيو اٿن ته عرض آهي در تان ڌيڪاري مٿان وڏو واسطو اٿئي وساري متان آهي ڌڙڪو دل ۾ انهي درد جو محبت ڏئي هاڻي ماري متان انهي هنج تي جو هيرايو اٿئي خدارا انهي تان اٿاري متان مرڻ به مٺو آ هجان منجهه حضور جدائي لئه جاني جياري متان. ڪڏهن به جدائي جو قاتل زهر پير هن کي پياري متان ادا توهان جي وڏي وڏي مهرباني توهان اسان جي پروگرام ۾ شامل ٿيا. لوياوا کان وسيم علي ابڙي لکيو آ گلاب جيسي هو گلاب لگتي هو هلڪا سا ڀي مسڪرائو تو لاجواب لگتي هو. فتح باغ سي فقير گل شير علي ملاح لکتي هين. خوش رها ڪرو ڪيونڪه پريشان هوني سي ڪل ڪي مشڪل دور نهين هوتي بلڪه آج ڪا سڪون ڀي چلا جاتا هي اور يه زندگي بهت مختصر هي جي ها ادا خوش رهندا ڪيو کلندا رهو مسڪرائيندا رهو جي ته پروگرام جو ٽائيم به اينڊ ٿي چڪو آهي ۽ وڏي وڏي مهرباني لک لائق محبتون توهان جون توهان پروگرام ۾ شامل ٿيا وڏي وڏي مهرباني ويندي ويندي هي فوزيا جو خوبصورت گيت توهان سڀني دوستن جي نظر.